بسم الله الرحمٰن الرحيم سنڌ ايمپلائيز الائنس سي جي تمام تر تنظيمن جي ليڊرشپ جي ميٽنگ حيدرآباد ۾ ٿي گذري جنهن ۾ اهي فيصلا ڪيا ويا آهن ته جيڪي تالا بندي جو اعلان 23 کان 27 تائين هيو ان کي ايڪسٽينڊ ٿا ڪيون 6 آڪٽوبر تائين اهو ان جي ڪري ته سنڌ گورنمينٽ ڪنهن قسم جو سي جي ليڊرشپ سان نه رابطو ڪيو آهي نه سنڌ گورنمينٽ ڪو سيرس ان جو احتجاج جو نوٽيس ورتو آهي. ان جي ڪري سڀني دوستن کي اپيل آ ته لاڪ ڊائون جيئن ايز it is هيو اهو ڪنٽينيو ڇهه آڪٽوبر تائين هلندو. ڇهه آڪٽوبر الريڊي انائونس آ بلال هائوس جي ٻاهران لکين ملازم غير معينه مدت تائين ڌرڻو هڻندا اهو ڪنٽينيو ٿيندو ۽ ايندڙ سومر 29 سيپٽبر 30 سيپٽمبر اڱاري جو ڏينهن پوري سنڌ جي اندر ضلعي هيڊ ڪوارٽرن ۾ پريس ڪلب جي ڊسٽرڪٽ پريس ڪلب جي ٻاهران ٽوڪن هنگر اسٽرائيڪ ٿيندي چار ڪلاڪ جي تنهنجي ڪري سڀني کي اپيل ڪندم سڀني تنظيمن جي ليڊرشپ کي ته ان تي عمل ڪيو وڃي ۽ ان کان علاوه مان هن پليٽ فارم تان سي جي پليٽ فارم تان هيلٿ ڊپارٽمينٽ ۾ جيتريون تنظيمون اسپيشلي گرينڊ هيلٿ الائنس جي ليڊرشپ سيڪريٽريٽ جي ملازمن جي سينوا ۽ يونيورسٽيز جي اندر teaching staff, non teaching staff, teacher association کي گذارش ٿو ڪيان ته جيئن پوري سنڌ لاڪ ڊائون ۾ آفيسون، ادارا سڀ بند آهن توهان به مهرباني ڪري پنهنجي ڀائرن سان گڏ ٿي ان لاڪ ڊائون تي عمل ڪرايو انشاء الله فتح حق سچ جي ٿيندي ان اميد سان ته سڀ ورڪر ان الائنس جي سڀني اسٽيپس تي سختي سان عمل ڪرائيندا.